سوہرے دا، 1.25 لکھ صحابہ توں افضل۔ شان حضور دے سوہرے دا، 1.25 لکھ صحابہ توں افضل۔ شان حضور دے سوہرے دا، 1.25 لکھ صحابہ توں افضل۔ شان حضور دے سوہرے دا، 1.25 لکھ صحابہ توں افضل۔ شان حضور دے سوہرے دا، 1.25 لکھ صحابہ توں افضل۔ شان حضور دے سوہرے دا، 24 سپارے صاف ݙسائے ایمان حضور دے سوہرے دا، 24 سپارے صاف ݙسائے ایمان حضور دے سوہرے دا، 1.25 لکھ صحابہ توں افضل۔ شان حضور دے سوہرے دا، سارے صحابہ کولوں اعلیٰ، سارے صحابہ کولوں اعلیٰ، سارے صحابہ کولوں اعلیٰ، بڑیاں عزتاں شاناں والا، بڑیاں عزتاں شاناں والا۔ رب جے کوں اصحابی آکھے قرآن خدا دا پڑھ ݙیکھو، رب جے کوں اصحابی آکھے قرآن خدا دا پڑھ ݙیکھو، عقل دا اندھا رتبہ پہچان حضور دے سوہرے دا۔ اللہ دا قرآن، حفاظ کرام، طلباء کرام دا جم غفیر، واحد صحابی سیدنا صدیق اکبر، انہاں کوں اللہ دے قرآن نے صحابی دا لقب ݙتا ہے۔ شعر دوبارہ سماعت فرماؤ۔ سارے صحابہ کولوں اعلیٰ، سارے صحابہ کولوں اعلیٰ، سارے صحابہ کولوں اعلیٰ، بڑیاں عزتاں شاناں والا، بڑیاں عزتاں شاناں والا۔ رب جے کوں اصحابی آکھے قرآن خدا دا پڑھ ݙیکھو، رب جے کوں اصحابی آکھے قرآن خدا دا پڑھ ݙیکھو، عقل دا اندھا رتبہ پہچان حضور دے سوہرے دا، عقل دا اندھا رتبہ پہچان حضور دے سوہرے دا۔ ساݙی جند تے جان صدیق۔ الحمدللہ، اپݨا عقیدہ کوئی جتھاں ودا رہوے، ہر کہیں اپݨا حساب آپ ݙیوݨا ہے۔ ساکوں جو اللہ نبی دے صدقے عزتاں ݙتیاں، اساں سنیاں دا کیا عقیدہ ہے؟ ساݙی جند تے جان صدیق، ساݙی جند تے جان صدیق، ساݙا دین ایمان صدیق، ساݙا دین ایمان صدیق۔ 12 جمادی الثانی اساں جوش دے نال مناوݨا ہے، 12 جمادی الثانی اساں جوش دے نال مناوݨا ہے۔ ویریا تینوں کیوں لڳدے ارمان حضور دے سوہرے دا؟ ویریا تینوں کیوں لڳدے ارمان حضور دے سوہرے دا؟ 1.25 لکھ صحابہ توں افضل شان حضور دے سوہرے دا۔ پیش کراں۔ ساݙا ایمان تے عقیدہ، سرکار نے اپݨی ظاہری حیاتی دے اندر صدیق سوہݨے کوں مصلے امامت تے کھڑایا۔ سرکار فرمایا، صدیق توں نماز پڑھا، اساں تیرے پچھے نماز پڑھسوں۔ مقطع سماعت فرماؤ، اپݨا عقیدہ پیش کراں۔ پہلا امام حضور بݨایا، پہلا امام حضور بݨایا، پہلا امام حضور بݨایا، پاک صدیق دا شان ودھایا، پاک صدیق دا شان ودھایا۔ سنیاں دا ایمان عقیدہ، پہلے خلیفہ صدیق اکبر۔ سنیاں دا ایمان عقیدہ، پہلے خلیفہ صدیق اکبر۔ راہسی نوکر مردیاں تائیں عرفان۔